ادا اڃا گهڻو سامان ايندو، گهڻا پئسا خرچ ٿيندا؟ ادي هاڻي جيڪو تون پهريان پئسا مون کي ڏنا اهي سڄا لڳي ويا آهن، هاڻي آ آر سي سي ڇت جو مسئلو، انهي ۾ لوهه به ايندو ۽ ٻيو سامان به ايندو، تون اسان جي نياڻي آ، تون رپيو ئي نه ڪمايو، جي اگر اسان رپيو ڪمايو آ ته لعنت آ اسان تي بس. پوء هاڻي سريو باقي ڪيترو ايندو، ڪيترو خرچ ايندو؟ اڃا 5 لک رپيا کٽن ٿا. 5 لک رپيا؟ سائين منهنجا ته جاء مضبوط آ نه ڪم هيڪارو ڪرايان. ۽ رات جو جاڳو، سامان تي ٿوري چوڪيداري ڏيو، رات جو جاڳو. پوء هيترو سريو جو هو اهو ڪاڏي ويو ايترو پورو سريو؟ اهو اتي ئي پيو آ نه پوء ڪاڏي ويندو ڄڻو اسان ڪو چور هون جا ٻيو ڪو. توهان چور ناهيو پر ائين کليو پيو آ نه سامان کڄي ويندو خوامخواه. ها اها به ڳالهه تنهنجي لک جي آ، نه نه اهو ڇوڪرا منهنجا جاڳندا آهن، مان پاڻ به ايندو آهيان چڪر تي موٽر سائيڪل تي ايندو آهيان. چئو ته پوء مان کٽ کڻائي بابي کي ٿو رهايان. نه نه بابو اڳي ڏينهن مزور ڊڄي پيو. بابي ها ايڏو ڀلو هو ته بابي کون ڊڄي پيو چرچا ٿو ڪرين. نه مذاق ڪيو اٿم اسان جي ته تون ڀيڻ سڪ جي سڏيل آ نه توسان مذاق ڪندا. حيا ئي ڪونهي ڪو حيا ئي نه اٿئي. هاڻي صحيح ڪنفرم ٻڌاء ڪيترو اڃا خرچ. 4 لک روپيا ڏيو. ها. هڙي مان کي کل ٿي اچي بابو انگريزي ٿو ڳالهائي. ڪڏهن ڪڏهن ماڻهو ٿورو ڳالهائي نه انگريزي. To the left, to the right. To the left, to the right. To the left, to the right. Come on, come on. منهنجي ڀاء کي ماريو چري ڀاء کي بابي کي ڪيئي ته بابي استو ڪيو اٿئون. ڪن اهي ٻيئي ڀائر ماکي حقي پڇين مان تنهنجي عزت ڏي تڪي ماکي ٻيئي ڀائر ڏٺي نه وڻن. اهو لوهه ڪير ٿو کڻي؟ ڪير آ؟ وٺ. ڪير آ؟ ڪير آ؟ وٺ چوانء ٿي وٺ وٺ وٺي ته ڪير آ؟ وٺ. اڙي هي ته خودو ٿي. اڙي ابا تون پنهنجو. ڏوهه مان چيو هن کي. مان ٿي چوان هن کي ٿاڻي تي پهچ. نه نه بي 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 بي. ڇا جو ٿاڻي تي بابا مان اهو ان جي لاء کنيو. ها. ويڊيو ٺاهيس ويڊيو ٺاهيس بدمعاشي ڪيو بدنام ڪندو چور ماکي ڪري نه نه. چپ ڪر تنهنجو اسان جو ادي ڪو جيڪو وسائي چيو ته کڻي اچ ته اسان پنهنجو ڪبوترن جو کڏ ٺاهينداسين لوهه جو. ڪبوترن جو کڏ ٺاهيندو اهو لوهه ته ڪاٺ سان ٺهندي آهي نه. اها ڇت تي وجهنداسين نه مٿو اسان ڀرائي ڪنداسين. ڪبوتر آئي آ توکي مان ڪبوتر اڏرايان ٿي ٿاڻي تي هن کي ڪبوتر اڏرايان ٿي چڱي طرح. ڇا جو اڙي تون هاڻي ڪر معتبر آهين ويڊيو ٺاهي اسان جي پنهنجي گهر جو مسئلو آهي. هي مان مان ٿي چوان ويڊيو ٺاهي ته مار کان پئي ويڊيو ٺاهي چوان ٿي. هڪڙو تون اسان جو اما آهين نه تون بابا سمجهي. اما به چوين ٿو. ها بابي جن جي چوري ٿو ڪري. چوري ڇا جي؟ آيو اچي ته هن سان هڪ هي بابا هي ٽڪرو آ سڄو لوهه ٿوري کنيو هي ٽڪرو کنيو هي کنيو آ. اهو آ. پر سريو گهڻي جو آ. مان ٿي چوان ته مٿي مان هيئن رتو رت ڪري ڇڏيائين. ڪتا به رت نه چٽي. ويڊيو ٺاهيس. مار پوي ويڊيو ٺاهيس. چوري ويڊيو ٺاهي ته تون مطلب راجا. چوري نه تون پنهنجو ڪم ڪر نه تون بيماني نه ٿو ڪرين هتو سيمينٽ جو ٻوري او ادا ڀلائي ڪر ٿاڻي تي ٿاڻي تي وچو هي ٿي ٿاڻي تي مان سيما کي هي ته سريو ته ڏي نه هيڏي ته ڏي نه سريو ته ڏي نه کسيس بابا کسيس چوائي ٿي. هڻندي ڇا؟ رکيا ٿو اتي رکيا ٿو. رکا ٿو. ڇڏ. مرد مرد آ جهيڙو ٿيندو وڃي پوليس ۾. مرد ڏسي ڏجو وري مٿ يار تون خودن وسائي کي سڏ ڪيو وسائي کي. وسائي هليو ڪاڏي ويو هليو. شرارت نه ڪر ڳوٺ سڄو نه گڏائي. مان چوري نه پيو نه ٿو سڄو ملڪ گڏ ڪندس. بابا نه ڇڏيندس هن کي سڄو ملڪ گڏ هڪڙي ڪندس. ڳالهه ها ها ٻڌاء ٻڌاء هڪڙي ڇا پنج ڳالهيون ٻڌاء. با چوري نه ڪيا پيو. سريو رکو رک چوائي ٿي سريو رکو. مري وئي. هڻ تون هڻ ٿي. تون اسان جي نياڻي اسان جي ڀيڻ جي تون چوري ڪري. تنهنجو نه ڀيڻ اڄ ٿيو آ اسان جو ڀاڄائي آ پنهنجو اما آهي اسان جو. چور نياڻي اسان کي ڪري. ٿاڻي تي وڃ چوائي ٿي. مسيت لاء هڪڙي ٻوري کپي هو اڌي. چور چور تي گواهي ڏي. وري ڏس ها وٺ وٺ. چوائي ٿي بابا پوليس وٺي آ. وٺ. پوليس وٺي آ بابا. ڀاڄائي مان سوچي ڇڏيو ٺيڪو مان پنهنجي پاڻ ڪندس. ٺيڪو تون پاڻ ڪندين. ها ٺيڪ آ ٺيڪ آ. ڇڏي ڏيندس توکي ڇڏي ڏيندس مان سڀ بند ڪندس سڀ مان بدرائيندس. ٺيڪو پاڻ ڪندس. پنهنجو هلا ٿي. ڪنهن جاء جا تو چڱايون ڪيون آهن اسان سان ها. هي ٺيڪيدار چوري ٿا. چڱايون ڪيون آهن مسئلو اهو آهي پڙي جو ٺيڪيدار وٺي آيو ته چوري ڪندو نه پڙي تي مال ڪهڙو چوندا آهن ڏٻرو ڍور پڙي تي. ابو. ابو ڇا. بابا. روئي ڇا توکي مري ويو اٿئي ڇا ڀاڄائي تون. توهان جا سڀ مري ويا اڄ توهان منهنجي لاء مري ويو موئي جهڙي منهنجو. مان به چوان منهنجو ايترو خرچ وڌي ٿو وڃي ڪاڏي ٿو وڃي سيمٽ سريو. مسئلو اهو هو هيڏي هيڏي هيڏي. مان ٿي چوان ايف آر ڪٽرائي مان وڃان ٿي ٿاڻي تي. امان منهنجي امڙ تون ته صفا. ابا ائين ته نه ڪر نه. ڀاڄي کي سمجهاء ڀا مسئلو اهو ٿي هي مان کي پنهنجو ادي موڪليو وسائي. ها ها. چي کڻي آ ته ڪبوترن جو کڏي ٺاهيندو ڇت جي لاء سريو کپي پيو ننڍو کنيوسين. باقي هي وڏو سريو تنهنجو هي پيو آ نه هي ته مان نه کڻندم نه اسان چور آهيون. نه نه مان سمجهايان ٿو سمجهايان ٿو. هونئن ته اسان کي خبر آ چاچا ڦڻوٽا ته پئسو به اسان جي ڀاء جو لڳل آ اهو سڄو خبر آ دنيا کي. سمجهين؟ ها. تون اهڙو متبري نه ڪر مان کي سريو اولارين پيو تون اهو به توکي ڏسڻو. نه الاريان ڪونه پيو مان سريو رکان پيو. سائين تون الاري ڪيئن نه پيو تون ته هڻين پيو. نه پيو الاريان مان رکان پيو سريو سائيڊ ڪري رکان پيو. مان کي ته اهو مان جو حرام مان ڪونه پيو هڻان نه پيو هڻان. ڀاڄائي مان کي چور ڪري پيو چور ٺيڪيدار آ جيڪو پنهنجو سيمنٽ جو نه نه هاڻي ان ٺيڪيدار کي ته مان ڏسان ٿو. ها سٺو ٿيو موبائل مان کي ملي ويو آهي. ملي ويو؟ ها بس. بس مون کي مان هلائي ڏسان اهو ڪيئن هلندي. توکي نه ڏيندم توکي سياڻو ماڻهو آ تون. ابو آ اسان جو وڏو آ تون ڏس ڀاڄائي کي سمجهائين مان چور نه آهيان. نه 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 هاڻي ته کڻان نه. ها هاڻي کڻان نه ڀلي سريو. کڻي ويندي؟ ها هي کڻان نه. هي بس هڪڙو ٿو کڻ ٻه ٿو کڻان بس. ٻه کڻي ٿو؟ ها ها. پوء هت وري ها هت ٻه جي بجاء ٽي ٿو کڻي. ها بس هي ٽي آهن ڪٽي ڪري ٺاهيندم ڇت ڀلو ٿي ويندو ٺيڪ آ نه. بس هي ٿورا آهن ٻيو ڇا آهي. وري اهو ڇا ٿو ڪري؟ بس هي پنج ٿي ويا ٻيو ڇا. هي ته چوري ناهي نه تنهنجي سامهون کڻان ٿو. ابو آ نه تون اسان جو. ماري اونئن ئي ڇڏي. پئسو اسان جو لڳل آ. وري به لڳئي ڇا؟ ڇا ٿو ڪرين؟